خواجہ آبادی تھی ڳئے، انہاں دے اے شاگرد ہن، ایویں ڳالھ ہے سائیں؟ جی، جی، بالکل۔ اے انہاں دے اے شاگرد ہن، الحمدللہ بڑی اچھی شاعری شاعری کریندے ہن، الحمدللہ اے روزگار وی کریندے ہن نال، تے شاعری شاعری the system we کریندے ہن۔ جئیں ایں بھائی کوں سݙاوݨا ہووے کہیں پروگرام تے، کہیں دعوت ولیمے تے، کوئی کہیں جا وی مثلا کہیں پروگرام تے، تاں میں نمبر اپݨا ݙے ݙیساں، تساں میݙے نال کنیکٹڈ کریسو، کانٹیکٹ نمبر ہوسی میݙا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلاب ٹی وی۔ تاں میں امید کرینداں اللہ دے کرم نال، فضل نال سب ٹھیک ہوسو، خیر خیریت ہوسی، جتھ پیر ہوئے اتھاں خیر ہووے، اللہ پاک خوش تے آباد رکھے۔ اڄ دا ولاگ ہے، بڑا اچھا ولاگ ہے، کیونکہ اڄ دا ولاگ استاد شمسو آیا ٻیٹھے، تاں اوندے کول میں شعر و شاعری سݨساں۔ اوں توں بعد ول ساݙا انٹرویو ہوسی نانے حاجی سراج کول، اوندے نال میں گپ شپ کریساں۔ پہلے استاد شمسو کول ڄلدے ہیں، اوندی شعر و شاعری سݨدے ہیں، ول ویندے ہیں نانے سراج کنے، اوندے نال گپ شپ کریساں۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کریندے ویڈیو شروع۔ ماشاءاللہ، الحمدللہ، اے سارے دوست آئے کھڑے ہن، استاد شمس صاحب، کیونکہ اڄ مہینے بعد انہیں ساکوں ٹائم ݙتے، انہیں دی بڑی مہربانی، کیونکہ اے کم ہی کریندے ہن چھولیں دا، چھولے وچیندے ہن، چھولے تہاکوں ݙکھا ݙیواں، اے چھولے سامݨے ݙیکھ سڳدے وے۔ تاں شعر و شاعری وی کریندے ہن، میں انہاں نال تھوڑی میں گپ شپ کردا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خیریت؟ اللہ دا کرم میرا سوہݨا سائیں، تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ الحمدللہ، تساں بھی ٹھیک ہیوے؟ الحمدللہ۔ اچھا استاد شمسو، اے ݙسو، اے سلسلہ شروع کݙاں توں کیتے وے چھولے دا؟ اے سائیں بہت پراݨا میرا کم ہے پیا، تقریباً 30 سال تھی ڳئے میکوں اے کم کرے۔ اچھا، 30 سال؟ جی، جی۔ ماشاءاللہ۔ اچھا استاد شمسو، کوئی ڳالھ پوائنٹ تے گھن آؤں۔ اے سارے جیڑھے دوست ہن ݙیکھݨ والے یا ساݙے بھائی ہن، انہاں واسطے کوئی 2، 3، 4 منٹ تھوڑی بہت ایویں سݨا ݙیسو، مہربانی ہوسی تہاݙی۔ بڑی مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انسان توں غلطیاں تھی ویندین۔ واہ۔ انسان توں غلطیاں تھی ویندین، جو تکرار کیتے میکوں معاف کریں۔ بھاویں تائیں کیتے یا میں کیتے، جئیں وار کیتے میکوں معاف کریں۔ واہ واہ۔ ایہو سوچ سمجھ میں دل دے وچ نروار کیتے میکوں معاف کریں۔ ݙو چار ݙیہاڑے میں شمسو تیکوں پیار کیتے میکوں معاف کریں۔ اوئے ہوئے ظالم، کیا بات ہے۔ ݙو چار ݙیہاڑے میں شمسو تیکوں پیار کیتے میکوں معاف کریں۔ تیݙی میل دا سوہݨا ناں سݨ تے اساں میل ملاپ توں نکھڑے ڳئے۔ ہائے ہائے۔ متاں ساہ کوں آن سہاوے کوئی، ایہو سوچ سہاپ توں نکھڑے ڳئے۔ ہک جان دا جرم قبول کیتا، ٻئے جرم تے پاپ توں نکھڑے ڳئے۔ واہ واہ۔ اڄاں شمسو میل ہا میل پرے، اساں اپݨے آپ توں نکھڑے ڳئے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ اڄاں شمسو میل ہا میل پرے، اساں اپݨے آپ توں نکھڑے ڳئے۔ تے کیہاں دل کوں دلبر لارا لائی، واہ۔ اڄ پھنڈی دل نی رکدی۔ ہائے ہائے۔ کیہاں دل کوں دلبر لارا لائی، اڄ پھنڈی دل نی رکدی۔ میں منتاں کر کر ہٹ پئیاں، جتی ماریم ٹل نی رکدی۔ واہ واہ۔ کھڑی اندروں ٻاہروں بھڄدی ہے، ایندی چہل پہل نی رکدی۔ کوئی ایجھیں شمسو کھل کھلوائی، مڑی منہ توں کھل نی رکدی۔ واہ واہ، کیا بات ہے۔ کوئی ایجھیں شمسو کھل کھلوائی، مڑی منہ توں کھل نی رکدی۔ واہ واہ۔ تے ہک قطعہ سماعت فرمیسو۔ نال ݙکھیں دے چھیڑ نہ جنگاں، نال ݙکھیں دے چھیڑ نہ جنگاں، سٹ گھت ساریاں آس امنگاں۔ ݙو ݙینہہ شمسو ہنڈھدیاں کائنی، جیڑھیاں پیندین شوق دیاں ونگاں۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ݙو ݙینہہ شمسو ہنڈھدیاں کائنی، جیڑھیاں پیندین شوق دیاں ونگاں۔ ہنی پیسے چار تاں چئوں پاسوں، ہوسن دعویدار محبت دے۔ گھر شام فجر تیکوں آ ݙیسن، تحفے بے شمار محبت دے۔ ہتھ رکھ تے سائیں درباریں تے، واہ واہ۔ ݙیسن کئی اعتبار محبت دے۔ واہ واہ۔ مکے پیسے شمسو ݙیکھ گھنی، ہوسن سب غدار محبت۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ مکے پیسے شمسو ݙیکھ گھنی۔ آخری کا سݨاؤ چا بس، آخری کا۔ اے نہ شاکر صاحب دا سݨاؤ چا آخری۔ شاکر صاحب۔ شاکر صاحب دا میکوں کلام یاد نہیں آندا ویسے۔ اچھا، ہک ٻیا، مہربانی جی، سݨاؤ۔ کہ تیݙی تانگھ دی تاݨی تݨدے ہوئیں، میں شام سویرے بھڄدی رہی۔ تیݙی تانگھ دی تاݨی تݨدے ہوئیں، ہائے ہائے۔ میں شام سویرے بھڄدی رہی۔ کݙی روہ تے چڑھ، کݙی ٹٻیاں تے، تک چار چفیرے بھڄدی رہی۔ کݙی پوݨیاں وٹ وٹ ݙیہدی رہی، ہائے ہائے۔ کݙی کت کت ڈھیرے بھڄدی رہی۔ نہ ݙٹھم شمسو پیر اپݨے، تیݙے چا چا پیرے بھڄدی رہی۔ ہائے ہائے ہائے۔ نہ ݙٹھم شمسو پیر اپݨے، تیݙے چا چا پیرے بھڄے۔ بہت مہربانی سائیں۔ السلام علیکم۔ اے سائیں استاد شمسو نے ماشاءاللہ بڑی اچھی شعر و شاعری۔ اے کم از استاد شاکر شجاع آبادی تھی ڳئے، انہاں دے اے شاگرد ہن، ایویں ڳالھ ہے سائیں؟ جی، جی، بالکل۔ اے انہاں دے اے شاگرد ہن، الحمدللہ بڑی اچھی شاعری شاعری کریندن، الحمدللہ اے روزگار وی کریندن نال، تے شاعری شاعری the system we کریندن۔ جئیں ایں بھائی کوں سݙاوݨا ہووے کہیں پروگرام تے، کہیں دعوت ولیمے تے، کوئی کہیں جا وی مثلا کہیں پروگرام تے، تاں میں نمبر اپݨا ݙے ݙیساں، تساں میݙے نال کنیکٹ کریسو، کانٹیکٹ نمبر ہوسی میݙا، او نمبر میں ݙیندا رہندا یوٹیوب تے، تاں تساں میݙے نال رابطہ کریسو، ایں بھائی کوں سݙاوݨا ہووے شعر و شاعری واسطے، انشاءاللہ اے حاضر تھیسی، میں وی حاضر تھیساں۔ انشاءاللہ اڳلے ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔ اوکے، مہربانی۔ نانا جی وی ہن، تاں ماشاءاللہ ایں ساݙے وستی کلاب دے مثال اتنا سردار وی ہن، کیونکہ کوئی مسئلہ ہوندے، کوئی ڳالھ ہوندی، اساں انہیں کول ویندے ہیں، اے مسئلہ حل کرن، یا کہیں کوں کوئی چیز نہ ضرورت ہے ایں علاقے دے وچ، تاں اے ماشاءاللہ بڑا تعاون کریندن۔ اڄ موجود ہن امام ظفر دی دکان تے، ہر ٹائم اتھاں اے ٻاہندن، کیونکہ ماشاءاللہ پنج وقت نماز وی پڑھدن۔ میں انہاں نال ہݨ تعارف کریساں، گپ شپ کریساں۔ ہاں یار، او اصل بندہ جیڑھا ساݙا ویٹھے، اصل الیاس بھائی ساݙا یوٹیوبر میں۔ اے الیاس بھائی ہن۔ الیاس بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل۔ اور خیر خیریت ہے، فٹ ہو؟ شکر اللہ۔ اور خیر خیریت ہے؟ الحمدللہ، بالکل۔ الیاس بھائی، سݨاؤ، اڄ کل کیویں حالات چلدے پئے؟ الحمدللہ، حالات اچھے چلدے پئے، بس اپݨا ٹیچنگ کریندے پئے سکول وچ۔ اچھا۔ تے گورنمنٹ جاب ہے الحمدللہ۔ اچھا، ماشاءاللہ۔ بس قوم دی خدمت کرݨے پئے، ٻیا کیا۔ بالکل۔ تاں یوٹیوب چینل دا اپݨا نام ݙس ݙیو، میݙے جیڑھے دوست ویور ہن۔ میرے یوٹیوب چینل دا نام ہے الیاس بھٹی۔ جی ہاں۔ تے اونکوں لائک we کریسو، سبسکرائب وی کریسو، تے اپݨا شیئر وی کریسو۔ تے اے بھائی جان دے چینل دا نام ہے کلاب ٹی وی، اینکوں ضرور لائک کریسو۔ ٹھیک ہے جی، بہت مہربانی۔ اساں ہݨ اوں ٹاپک تے آسوں، اے ساݙے بزرگ ٻیٹھے، انہاں نال گپ شپ کریساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نانا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا بڑا احسان ہے۔ اور خیر خیریت ہے، فٹ ہو؟ سب خیر خیریت ہے، الحمدللہ۔ گھر بار، ساری بستی، سارا پنڈ ٹھیک ہے، ماشاءاللہ، اللہ دی رحمت ہے۔ اچھا نانا جی، اے ݙسو، میں اے حالانکہ نہ تساں، اساں تہاݙے ٻال ہیں، جی۔ تاں اے ݙسو تہاکوں کتنا عرصہ تساں سعودی گزارا ہے؟ سعودی میں تقریباً 15 سال رہ ڳیا۔ اچھا، 15 سال؟ ہاں، جی، جی، سن 75 وچ میں ڳیا۔ اچھا۔ تے ول بعد میں 90 وچ واپس آ ڳیا۔ 90 وچ واپس آیا۔ اچھا۔ الحمدللہ، میرے ہݨ وی ݙو ٻال سعودی عرب ہن۔ ماشاءاللہ۔ تے الحمدللہ بہترین۔ میرا ہک بچہ اتھائیں پیدا تھیا ہئی۔ اچھا، او کیڑھا ناں ݙسو؟ عابد حسین اتھائیں پیدا تھیا ہئی۔ اچھا، نہ سعودی عرب دے وچ، نہ مدینہ دے وچ؟ نہ، مکے وچ۔ اچھا، مکے دے وچ۔ جی، جی۔ اچھا۔ تے ماشاءاللہ ہݨ وی او 10، 12 سال تھی ویندے ہن۔ جی۔ ہݨ وی مدینے شریف ہن۔ اچھا، ماشاءاللہ۔ کل جیڑھا اے پروگرام۔ اچھا نانا جی، اے ݙسو، ساکوں ہک بڑی بڑی خوشی تھئی ہے، تہاݙے ہک تاں بیٹے صاحب نے عالم the course انہیں کیتے تے ماشاءاللہ او کل انہیں دا مکمل کورس تھی ڳئے تے ایویں خوشی ہاں، الحمدللہ تھی۔ میرا بیٹا عاقب حسین پہلے ماشاءاللہ انہیں قرآن دا حفظ کیتے۔ جی ہاں، کلاب دے وچ۔ کلاب تے، تے اوندے بعد ہر سال اتھاں ماشاءاللہ رمضان شریف وچ ختم پڑھدن۔ جی ہاں۔ یعنی تراویح مصلیٰ پڑھیندن۔ جی ہاں، جی ہاں۔ تے 8 سال انہیں محنت کیتی ہے ماشاءاللہ۔ ملتان عمر بن خطاب دے۔ عمر بن خطاب دے وچ انہیں محنت کیتی ہے تے او رات انہیں دستار بندی ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ، اللہ دی رحمت ہے، اللہ تعالیٰ انہاں کوں دین دی چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ ٻہوں بڑی خوشی ہوئی ہے ساݙی ایں وستی کلاب علاقے دے وچ، نہ وستی نہ، علاقے دے وچ ہک بڑی خوشی ہے، عالم دین ہے۔ ہک نسل دے وچ ماشاءاللہ ݙو ساݙے بݨے ہن، ہک میرا پوترا ہے، ہک میرا پتر ہے۔ ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ انہیں کوں صراط مستقیم تے رکھے۔ آمین۔ اور انشاءاللہ اللہ تعالیٰ انہیں کوں دین دی خدمت۔ اچھا نانا جی، اے ݙسو، میں اے ہک یوٹیوب چینل بݨایا کلاب ٹی وی، جی ہاں، تو تہاکوں ایں بارے کوئی خوشی ہے؟ بالکل، بے انتہا خوشی ہے، کیونکہ ساݙا اپݨے ہک ٻال ہے تے ایں کاروبار وچ یا ایں یوٹیوب کیا ہے؟ یوٹیوب چینل کلاب ٹی وی۔ یوٹیوب چینل کلاب دی ہک تعارف ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ، ہک بڑی ساکوں خوشی تھیندی پئی ہے۔ جی ہاں۔ تاکہ لوگ ݙیکھن ہک بستی کلاب وی۔ جی ہاں، مثال ساݙا علاقہ، علاقہ ساݙا اونویں تے ویسے پسماندہ ہے، ہݨ انشاءاللہ اڳاں تھی ویسی۔ جی ہاں، جی ہاں، ماشاءاللہ۔ تعلیم دے بارے چ وی ماشاءاللہ ساݙے ٻہوں ساݙا سارا خاندان گریجویٹ ہے۔ ماشاءاللہ۔ تے اللہ دی رحمت ہے، الحمدللہ۔ اللہ تعالیٰ بہتری کریسی۔ اچھا نانا جی، اے ݙسو، اے نوجوان جیڑھی اے نسل ہے، پڑھی لکھی، انہاں واسطے کوئی پیغام ݙیو، او کیا کرن؟ پیغام تاں سئیں اساں ایہو ݙیندے ہیں کہ ساݙا نوجوان نسل جیڑھا نا، تعلیم حاصل کرن، دینی اور دنیاوی اپݨا تعلیم حاصل کرن تاکہ اپݨے علاقے کوں اڳاں کرن۔ فائدہ ݙیون، اڳاں۔ فائدہ ݙیون۔ جی ہاں۔ اساں تاں گزرے ٻیٹھے۔ تعلیم دا ݙیکھو نا، نانا جی، تعلیم دا معیار بݨاون۔ جی ہاں۔ تے انشاءاللہ اے ݙیکھو نا، مثال تعلیم تساں کریندے وے، الحمدللہ، تعلیم کریندے وے، تاں تعلیم دا فائدہ اے ہے، تعلیم کریندے وے تاں اکثر اے نوجوان ہن، او تعلیم کر تے او رک ویندن، تاں او اپݨا فائدہ نہیں اٹھیندے۔ او نوکری سرکاری نہیں ملدی تاں سرکاری نہیں ملدی تاں پرائیویٹ کوئی جاب کرو۔ نہیں، انشاءاللہ میرا ݙوہترا میڈیکل کالج وچ کراچی ہے۔ اچھا۔ تے میرا ہک بیٹا بہاولپور، او وی ماشاءاللہ ایم اے کریندا پئے ہݨ۔ ماشاءاللہ۔ یا کیمسٹری ہے، ایم اے کریندا پئے۔ جی۔ او وی ماشاءاللہ سارے پڑھے لکھے ہن سارے۔ جی، ماشاءاللہ۔ تاں انشاءاللہ اللہ پاک تہاکوں سلامت رکھے، آباد رکھے۔ تاں اے اپݨا، اے کیا ہے ناں؟ یوٹیوب چینل کلاب تے۔ چینل کوں کامیاب کرے۔ آمین، آمین۔ دعا کیتی کرو ساݙے واسطے۔ انشاءاللہ۔ سب بزرگ وی۔ ہاں، ٹھیک ہے، بہت مہربانی، اللہ حافظ۔